عمران دکان کا پتہ عمران کہتا تھا اس کو چنگیر راسمال زبان بیان نہیں کر سکتی پیو دا خط آندا پی کو پڑھ جا آندے خط کو جھلے وان باغ لفافہ کدے وچوں خط بڑے تحریر دے پیو پاسے پور دے کیا لکھے
ایک مہینہ نہیں چار سب کو میں دعوتیا مصری وا دل مصری دلدار بیٹا ہوں تو میرے پیر دا سن تھی دو بے قرار اے دھندے فساد تے دے امانہ تیرا تھیاں دیونے دار میں مر وسائیں وچ قید مصری تو تھی سے شرم سار میں قید اکبر بادشاہ دی میرے رومن نال وپار دروئی رب رسول دی پترا مری سودگی نہ اکوار پیو دا خط پڑا اکھی لوے لال تھیاں ماں کو رہ کہا دے اماں میں کو تا کوئی خبر نہیں اچھا مجھے نہ تھی ایوان جدری قربان ہے تھوارے ہو تم اماں جدری گزر گئی دیکھا خط پڑھ کے پیو دا دے ماں کو جواب منصف کرے بیان دے خوان ماں کو کیا آگ دے ویندہ جا نام ہے کھانا بند اکھن دے تیرے ٹردونے پونا دلی دے پن گن گن لیساں کہانیاں گن سائیں دلی ون کوئی تا کسنے سی امری اور دلی والا جنگ مجھے کیوں تھی نہیں تیری گزر گئی ایوان جندری قربان ہے تھوارے ہو تم ماں دیکھ کیا دے اچھا بچ رہا نصر من اللہ و فتح قریب پانچ حوالے رب دے پترا جت پیر ہوئی اٹھائی خیر ہوئی گھوڑ دی باغ اٹھائی اس منزل سے پہنچا جتا یارہ سنتی بیٹھے آنے مصری خان دی شکل کو دیکھ کے یارہ مغل پھڑے کے اٹھے آدھر مصری تیرے دل کو کہیں درد دیتا ہے آپ کھلگا میرے دل کو درد کہیں نہیں دیتا تو کوئی جان ہوتے اپنے وطن ٹرون آدھر کوئی قصور سادی آپ کھلگا قصور نہیں
مختصر سید خان دی جھولی جوان تھیاں دی نمک کھادیم گپیو صدم اچھیڑے میں دے فساد میں دے قتل باشیاں میں دیاں دھاڑے میں دے اس دلی کا تھی گئے جو تریوی راتی تریوی نہیں گزر گئے 11 دی کلیا میار چلان دن اگر 11 دیاں دے اندر مغلوں میں نہ پہنچتم کو پھانسی مل ویسی میں امان دا جیونا دنیا تے ختم ہو ویسی میں جانا میری اپنی تقدیر جانے تو کوئی اجازت ہے وطن وال ونجو وطن فرمانی تھی وہ مغل دیکھ کے آنکھ لگے سردار آقا ٹھیک ہی مگر ساری سن اے جان جاسی ایمان نہ جاسی تیرے قدم اچ مرنا سواب تے کو چھوڑ کے ونجنا جہنم دا عذاب اساں بھی تیرے نال آنکھ لگا نال ہی تو دیر نہ کرو نہ گھوڑا کسین کرو دیکھا شاہ مغل کرن گھوڑا کسین 12واں مصری خان تھیون سوار تے گھوڑا دے پنڈی دا سلام کر کے پنڈی جی دے اس تک وہاں دیکھ سوں جوار نے کیا کیتا دلی درات تک نہ دیکھن رات نہ دیکھن دین سائیکل کو ہندے منزلہ گھوڑے دوار جکرن والے جنگ جو گھوڑے موسم چیتر بہار دے تے رات ری دے دے گھوڑا دی واگا اٹھایا نے رات ری گزر دے منزلہ کریں دے آدن جان دی دے دلی تے کرلے پہنچتا کرن سفر منزلہ با منزلہ اس سے براؤن لا دے 7 راتی 7 دین اے جوان گھوڑا دی زین چ رہ گئے 7واں دین دیگر دا ٹائم ہے سامنے کور دلی دا نظر آیا مصری خان پوچھا ایک شخص کولوں کہ سامنے نگری کہہ دیے اور دیکھ کا کھلگا سردار اے دلی ہے اکبر شہنشاہ دی شاہی ہے بابر بادشاہ دے پوترے دی ہمایوں دے پتر دی شاہی ہے اس علاقے جو دلی سرن حمد پڑا اپنے محسن حقیقی دا کہ لم یزلی اللہ باقی 4 ڈرانوں دی موت چوں دلی دے باروں بڑے سرسبز کوہن ہندو بستے ہیں اگے پیچھے دا خیر اس چیت وچ برسینہ شتالے بڑے زبردست چڑھویں رستہ لنگدا نالی کھود 2 کلاب تے گوکلا دو پھران وقت پیران دے پتر گھاو دے کپیڑیاں تے رب دی زندگی دتی ہوئی تے قد اے دیاں نے جو ڈس دے اصلوں نہ گوڑے بکھے گوڑے والا گن کے جی ٹھا تھا گھا دے چودھری سنے کھڑکار کے کیا کھڑکار جی گے اغیب کو نکتا کہنا گندی گھوڑی والا اغیب جو نکتا گھوڑے ڈر مصری خانہ کو بھول دا بچہ نکتا کہ تمہیں جس ٹائم مصری خان تے دید ٹھیک کا تیچ مٹ کھا دی رہ گئی لوج ہاتھ تیچ داتری آنے پھیر کے نلڑیاں کاڑ کے کھاڑ تے انہاں ہی دیکھا آپ وہ کھڑا دے انہوں کن لگا پتہ ہوندہ تھا ٹوپی مار ہوئے سکرات موت لگا مصری خان دلچ اے سوچا کہ چدک کی بات دے پتر اگر جان کے گھوڑے ڈرائنے اے ہون میں کچھ چڑھائندہ کھڑی دی تک نہیں پئی پوندی مرتے جوان نے یہ سوچی رکاب جو پیر کٹ کے تو میرے ساتھ کچھ خودی دے سیر پٹیج کے پر گو کال کروائیں پہ آگے جگ اے بتا گا جنے ہاتھ نہیں لایا پیر شارہ میں کو نہ دیکھ سی آپ کو آدھے دیکھ سی کنتے لوک وائیں نا جیرا ڈرد ہے مرد آبوں وہ ہے آن لکا لگا لکتا مصری خان دے گھٹانے دیا چڑھا مصری خانہ کہا تو کون ہے ماں نہیں دا پھران کیوں آدھا پہ آکا لگا میں دا کنائنہ میں جنگا سی دیا ودا کرنا مصری خانہ کہا چھو ہوتے آکا لگا آن کو عذر کو نہیں اور جیرا پرلا کھائے نا وہ ازلو تھوا دے میں دا پہلے گھوڑا کچھ لٹاؤ دے اسے کہا مصری خانہ کہا تو گھا کھڑے پوچھ دیں تیرے کو گال پوچھ دیں گھا سا کھوائیں دے کھڑے ہیں عورتے آئی گال سا آکھا لگا سردار آمن کو عذر کو نہیں جیری گال پوچھ دیں تو پوچھ گئے سنگتی دیکھ کے آکھا لگے سردار ٹھیک کھڑا آدھائی اے آدھا تو تھی حرام ویسیا یہ کو سکرات موت لگا ہوا دے جیری گال پوچھ دیں پوچھ گنس دیکھ کے آکھا لگا چودھری ڈر نہیں تک کو آدھے کچھ نہیں اسا اکبر دے دربار تے ونجنے سا کو گرار ساسن نے آکھا لگا گال سچی کریں کہ کوڑی گال سچی پوچھے درا نہ ملسی کیوں اے ٹھلی دی نال دلی تاگ تاڑ ہوے دی انہوں نے 12 تریاں دے دلی دے دروازے کھل دن آئی تو قرآن ملسی مصری خانہ کہنے کیا مطلب کھڑا کا مطلب یہ ہوئے ایک سید خان کا کھڑکائے دے سارے ملک تھے ایک مصری خان ٹائم آگو رسائن دن اون تو میں پن خط اون پیو دے قید ہو ونجان دے اکبر نے اعلان کیتے جس ٹائم او کو پیو دا ملا خط قید ہو ونجان دا انہوں نے ایک سی رات نے ایک سی دی انہوں نے خوف کل دلی ٹھلے دیگے نال تاگ تاڑ ہو میں دیئے تمام چھوٹے بڑے کھا پکا کے زنو مرد اور پت مرد بادشاہ دربار تے پہنچ وینن کہ فوجاں گشت کرنے دی گلیاں دے ایندا مطلب ہے دروازے وسن بند دشمن جو آسی اچل چیت نہ آسی اسا سنگل ویسوں
मिस्री खाना का चलता कुचा दो चौधरी तो आईने रवाना थिया ये जवान घोड़त लथा इशारा मुगा लथे दीगर नमाज पढ़ी बाज मात नाल संगत्यां दे नमाज पढ़ के दुआ मंगी दुआ मंग के आदर दोस्तों के ख्याल आदर सरदार ख्याल ही होए चौधरी ठीक आ कहे असा थक तो सा कर गिनदे घोड़े भुखन रज पोसन रात गुजरसी तीसरी दिन खुलसन दरवाजे अंदर बड़े वैसू मिस्री खान देख के आखे लगा मुगलो तुसा अपने समझ मुताबिक ठीक आखे मगर मेरी सुनो उन्होंने दिमाग उन्होंने दरवाजे हैं बंद अगर दरवाजे न खुले सन अस अंदर न आए सन ना ना ये हक नहीं वो हमें बिचिन वे सारे दरवाजे बंद हैं असा तोड़ दर बाहर ते हो ये नहीं हो सकती बमजन आज आख लगे तेरे नाल दिल्ली दी इकबाल एक दिन बार हम ही रू समाने एक साइड खोलू आंधे पैन कि ना ऊंच छिक देख के घोड़ा खोदे देख निकल वैसू सारी रात खुदा दी फिर रह गए आदरा ठल गई कोई रास्ता न मिला उससे दरवाजे तक टुरे हन संगति देख के आख लगे सरदार आखन रिछा जो कोनी चौधरी ठीक नहीं आखा ये आप भी थक गए सा को थकाई इन घोड़ा को थकाई उन्हें न करूं इन घोड़ा को करूं कायदे आप आराम करके संपो बस मामूली रात रांधिए दी थिया दरवाजे खुलसन अंदर बड़े वैसू मिस्री खाना का मुगलो तुसा ठीक आखे मगर मेरी सुनो पुत्र वो होने अपने प्यू की शिकल दे मुगलो पुत्र वो होने अपने प्यू की शिकल दे ते मुरीद वो होने अपने मुर्शिद दे बुलावे दे मेरा मुर्शिद हो है जहाँ गड़े खैबर दे जंगल फाती आई जय ते लिखूं 80 जना वलेंदा चलेंदा है मेरे पेशवा ने अंगल दे शहर नाल बुकाई ओ दिल्ली वाल न वल्ली मेरा मुर्शिद कितने कम कर दिखावे क्या मैं चुकाड़े दिल्ली दा ना पढ़ सकदा मैं आज वैसा आज शौक साकू है एक पास मुल्क मदीने तो मुंह करके अपने पेशवा कुमार हकल मुनसब करे बयान सुने जग जहान पट्टे ताक हमारे का पटी दे
مصری خان کی تھی منہ پکار عدلاج والا صد علاج مدد حیدر قرار وچ پردیس پین معاملے مولا کو نہیں سنگتی غمخار یہ ویلا وقت امداد دئی نہ کریں شرمسار بس دتی چھکی جوان نے آتا کندہ کھڑکار تاک ڈٹھے زمین اتے کھڑ کھڑ ڈتا ہنکار کیا جادا فانوس تے بتیاں جگ دین کل سے مر دے بازار کھلے ہٹ پسار دے سب ڈس دن تاکو تار کسنی بدائی کراڑ کو جرا تھیا اتظہار پکڑ گدو کو خان نے کل پوئی دے راہ دربار تاک کا چھت ودایا تاک زمین تیاں ڈٹھے دی میں بھام باندھے کرتب جوان دے کو دیکھ کے کھولنے حقہ لکھتی گونج اٹھی وچ گلیاں دے کیارے دے فانوس تے بتیاں جگ دین سیمڑ دے بازارن سختی دمارا ایک چودھری ببختی رام دے پدر کو سو دے وچے دے چر تھی گیا ہائی اشارہ دا کسی فائدہ وٹا پھٹ گیا تو ککڑے دے لا چیر کر کھڑوتا باہر نکلے تا کڑے کے سنگتی دکانہ دے کون انتے انتے دیکھ کیا دے پوجو گن لگے ازاؤں لگے لگے بنے لگے نہیں میں دے لگے بنے دے پہ ہوں تو وہ آدھا پہ ہو جاندہ آدھے بدن وہ کو کیا گزوں بس گھر نہیں بجنا ایویں کرنے ہیں یہ دکانی سم پونے ہیں ساہیر کے اس کچھ نہ پائے نہ کھنگ سو پائے بارہ سو تیسی دین سنگتیا سن دکانہ تے اسیں دیاں دین دروازہ کھول بسائیں بس رل کے بیسو یہ سوچی پیائی گھوڑے حقہ لیتی چودھری بے ساختہ تھی کے بیر نکتے آدھے دیکھاں کہ کٹا بھی تو نام پہ گیا وہ دلی دا چودھری آئی چھوٹی نس ایک مولرہ چٹانا پر کبھی سرڑی مصری خان دی دید پہ گئی جان نے گھوڑے کو ٹھوکا رہتی گھوڑا تیز تھیا چودھری پیچھا سر بڑھائندہ پہ جو مصری خانہ چھوڑے جاتا پہ گئی سکھی لے کے باہر کڑ کڑے کون تھی نہ ہوئے ماں کو جنہیں کہتا ساہ کرنے نے مصری خانہ کا ساہ کیاں کرنے نے شکار تو نہ پہ کون تھی نہیں جنابے نے کراڑ ہاں مصری خانہ کا صحیح سمجھا جنہیں کرن سنگتی آکھلا کے سردار انہوں کو پوچھو تریجی دفعہ کون تھی نہیں اتھی حد تک حرام ایسی یہ آنیاں فریادہ دے دنیا کردہ میں یہ کو زمین نکھا اے نکتے اندروں اسا ہیں بکھے اندر کول پوچھ کاسے کھاون دی ہوئی مصری خان سنگتن دے آگ مطابق چودھری کو زمین دکھائی چودھری ڈر نہیں کہ کوئی دے کچھ نہیں کاسے کھاون دی ہوئی آکھلا کا بھائی تکاشے نہیں صرف سن حلوے دی دکھان ہے یہ ہون کھانی مار کے بعد ہاپیاں مصری خانہ کا چل کٹ گنا جوان کو چابو کا 7 خط لمبا دے کو ربڑ دے پیوند لگے ہیں چھوٹی چھوڑی گاٹے جو گات دیتا چودھری دیکھ کر دے اللہ میں رحم دل تھا ڈاٹے نا مصری خانہ کا کیویں آکھلا کا کیویں ایک چھوٹی چھوڑی تے نانگ لڑوا رہی تھی مصری خانہ کا نانگ نہیں تری منافقہ دا علاج ہے تو ٹر سے ویندا وسی ویندا جتو تو ناس ہے تے کچھ چکی رہ کے باہر کٹ گنا جتو تو ناسا تا کچھ کی رہ کے باہر کٹ گنسا لڑتا نہیں ایک بڑے اندر سچا زمانہ ہر شے ستھری مل دہائی ایک ترمئی تھا سن حلوے دا کٹ گنایا آن کے مصری خان اڑتا مصری خان سنگتا اڑتا چکتے گئے لذا جیوں نے آخرہ کے جناب ایک بیا گئے مصری خان کا چودھری ایک بیا کٹ گنا اگلا لیکھا
मिस्री खाना का बात दिवाई अड़े का बात है बात जोग बतेगे पहले ख्याली करनी है मिस्री खाना का 40 इकट्ठा दिसाएं लेकिन चौधरी ने भी हथाल कठन आपको वादा आदा शुक्र है खाना ये भी करेंगे करना था ये अगे का फिर वालों में दिवस बिल्कुल ठीक है बिया थाल काट के नया आंख मिस्री खान बिता मिस्री खानो बिसंग तक बिता कुछ जेब बरे कुछ गड़ पदो ने कुछ खदो ने आंख लग जनाब बिल्कुल ठीक है चौधरी सारा थिया खड़ा क्या दे कुछ नहीं जवान ने घोड़ दी आग उठाई चौधरी को लंबुआ थी के चमड़ा अगला पिछला लेखा मिस्री खाना को भड़ा कड़े दे आड़े गवलुक थी बाबू थी क्या लेखा ठीक मैं को जानदा है ये मैंने सुता पे दुकान है मैं ओ खबर दा पुना खणाई तरकड़ी वाड़ कवरम धूम काट रहे ये दुआ थाल कांक निकते लालच हर इंसान कुमरा कहते दिए इन्हें फोड़े दे भागों को छबू पे थी दाई एक वीणिया जवान मेरे मुंह ते पट्टा हाथ कादरा लेम खड़ा तन फटी खड़ा इन्हें 4 दमार ले तलू फटे दे ब्याह प्रकार है इसलिए कहना को तू कौन मैं जने दा फिरा कितना पे फटे दे तले पे क्यों वाला पे अंकल अगर को जान के वाला पिया ती फिरा दा पत्ता कराना पे जो घर नहीं आया तेरे घोड़े हकल लीती है बिया पासा कोरे फटा तले बड़े गए इसलिए खाना का चपड़े गए तो बोला मैं निकथे आओ अंकल का सरदार निकलन को उधर कोनी मत समझे कोई बहाने पे करे दे मैं को पता नहीं लगता मैं निकलना किनते कोनी मत समझे कोई बहाने प्या करे दे मैं को पता नहीं लगता मैं निकलना किनते बहुत मैं को आप कुछ नहीं मैं चंगा पिया क्या करने काट के जेरी गाल पूछ नहीं पूछ गड़ा जो कटना ही आप काट के मैं को कोई वक्त लग सुनी मिस्री खान लड़क मार के चौधरी को बाहर काट खड़ाया कबदा खड़े देख क्या खड़ा का डर नहीं चौधरी तक वादे कुछ नहीं असा अकबर दे दरबार ते वने सब करार सासंग ने अख लगा गाल कूड़ी करा के सच्ची मिस्री खाना का गाल सच्ची करें इन्हें गाल है हाँ मेरा चेता खड़ा रल्ला मैं को आके कुछ नहीं ना उन्हें तोड़ दरबार ते गिनवा नहीं मिस्री खाना का दला चंगी गाल है आख लगा तू घोड़े को जल्दी आ तो मैं को निकदा रे देखा चौधरी टुड़े अगू पिछू मिस्री खान पिछू शहरा मुगल 6 मिनट दे बाजार इन कोड़ा दी सुम्मा दिरार दूर दूर वनी पईए जेरी गली कुछ ना गुजरान करेंदन इटी ढल दे ना दीवारां दी जंग जो घोड़े गलियां दे मोड़ फिर ध्यान कुदरती हो गली की ध्यान जेरी गली नाल जैल खाने दे गुजर करें दी हाई जैल खाने सैयद खान का खड़काया दे सैयद खान घोड़ा दी सुम्मा दिरार सुनदा खड़े कैदियां को देख के दे कैदी आज बड़ी खतरे ना करा थे आज बादशाह दी फौज गश्त है कैदी अगर बादशाह दी फौज नहीं तो मैं मस्कीन दा पुत्र आगे कैदी जेड़ा मेरा पुत्र है थोड़े कैदर या कर वैसा ये गाली गति खड़े इतने ते घोड़ा दी सुम्मा दिरार नेड़े आवा लगी कैदियां को देख कदरे कबारी खोल के देखो कहे कौन खोले बारी लावे छाती क्या रे जवान विच गलियां दे टहल दांदे आंदे जवान दी जवानी को देख के सैयद खान कौम ने तरस अपने आप को दे जालिमा सारी जिंदगी अपनी खैर मंगदा रही हूं ये बूटी अपने समर्थ नहीं आई जालिमा अपनी जान ते निभा छोड़ियो या ये परदेसी तो खत न लिखड़े ये निमा कलाल वांट रे सिर ते पहुंच गए अकबर बारी बादशाह है जालिमा एक कुमार छुड़ोस्ता को छुड़े जान ते निभाइयो या ये कोना खत लिखने का खड़ी जाते पुत्र कुमार हकल